خورش توحید بے نہ بیانو دا شرک رد نہ کو دا سنت تو مقام نو نور غیر ضروری مسئلوں کی انخطو نہ عاقبت داو چی کفر تو رسید مسائلوں کی مراتب تک ہو رہا خوص کا کم مسئلے مرتبہ ما جعل اللہ من بحیرت دغه و مکہ تعلیم بیان کرنا اس مسئلہ ضروریات تا پیش گئی کہ وہ ضروری مسئلے کو مل کی سری اگر دخل کو رسوم شرکیہ دی کہ ددے ردو کا خدای درو جوڑی او دا زنگ دا پلاز نکر دین دے دا ضروری مسئلہ ددے بیانو کہ ما جعل اللہ من بحیرت ولا صائبت جال مویلو جال سے تشریع ماشاءاللہ نئے مقرر کر اللہ پر شریعت کے سب بحیرہ و صائبان ان وسیلہ و حام ما تبتیلو نور زین کی ویلو کلو قرآن دل تیدا کلو نہیں کہ قرآن دا ہم تحریمات غیر اللہ دی کن جواب دار دل تر تحریمات سرسرہ نظروں میں اوزائی شعر ہے دا تلو وار ساری بدی دا خدای نا دی دا غیر فنو مانے منختم کولے ورطر اور سرب تحریم امکاو نو قرآن صرف ما جعلا نو خودی حرام و دا خود دین نرے کیوئی تاس جو کرے لیں اصول کے من تفسیر کرو بحیرہ ستوئی بحیرہ غصارے ہو کہ غد بے اغیل سورے کو ای چاول چلے نشو او داغی پیب صرف دا تواغی تو پنوم کرو گورا مانا دا نظر پکرا لگا دری پیبا صرف منجوران اور ملنگان کی بلسو بینس کی اور وقت بے والا سیری کرو باہر او زنہا دیو کب چراغے نو خلق انسانان لوگوں گنے سوری کڑک چراغ بابا بالکے رکھا وہی والے سورے کرے آئی جناوروں لکو لوگ انسانانوں لکے داریں گے صاحبہ ستوئی صاحبہ تفسیر کبیر ہوئی آغای تو صاحب للاسنام پڑے ہو چپل مال کے تاروں کے تو مال بے پرے خودت اسلام و پنوم مانے پری بے خود دغسی بخاری ہوئی چلا احمد علیہ سے پایا بس تو بار ماز نہیں چھوڑا لے کے رہے بات بے نہ پرے خود کبیر ہوئی یہ جو ویل صدنا اگر بے من جوران لڑاؤ سوال ہے تاسو دے استاد خوارے جس سے کہا ہے آئی بات جب دلگ لگ مسافر اور کو نور بے ببڑا ہو زان لبے استاد ولا صاحبتن اگر پر خود لشی بے سورلے کیا بے تکلف ہوئی لیکن اس ملنگ مراد دے کن ملنگان نہیں کن سانگان جی ملنگ مانے قلنگ تاوان نے موز نہ کئی روجن نہیں سی ولی دا صاحبی نہیں کن دا بابا گانو صاحبی لا يحمل علیہ شیخ بیکار دا دنیا پولیس وسیلہ سچے وسیلہ آگا کو آگا وہ خبوا سارے یو مانس بچے بے رہو یا بے اور پسی دویم مانس بچے رہو ندی بدل نم کے خود وسیلہ وصلت اسنین اگر بے پریخ و دالے ہاو پنوم چا لالو لبیم ندائی دپارا بے لالو لا دائی پنوم بے لالو لا اگر یو ایب پیوست کرے و دبلی سرن ندائی وجہ دیر پارا کرنا لا اور خام تشی اور خام کو مذکر ہو مذکر اوخ بہت چکل دعوت شانبا لس اوخ ابلار بیشوی ندی بڑے حمیت ظاہر ہو اداغت سورلی بیم بند کرا لا یمنو مما دو بونا دو چرا گانا دو دین بین نبندو کدار چاپو پلٹی بورا گئنو بس چاپو تو سنشوے لے تواغی تو پنوں بے پریخ ہو ہر یو کی مانت نظر پرتا قرآن پہ رد گئی
نرے مقرر کر اللہ پشرا کی وقت سری کڑے شیم انا غازاد پریخوز لے شیم نا پیوست شوی دبل سرام نا غبت شوی شاوالام بے پختو مانا بخاری کی راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی رائے تو عامر ابن عامر الخزائی یجرو قصبہ فی النار ماں پہ جہنم کے عامر خزائی ولید کہ کلمی اور پہ چراغ کرے کے دے پور کے ولی ہوا اول من صاحب الصوائب دار فائدے بحیرے رسم اولا غشور کرو ظالم مشرک تیرو پہ عربوں کی دار رسون آغشور کرو نے کلمی اور پہ جان دے دیا کلمی داغا آغا رسو میں باطل جی کر لیکن دا کافران جوڑی پر لابان دروم واکثرهم لا یعقلون دی آیت تو گورا کافران پخدامان دروغ جوڑی نو اکثرهم ضمیر کیا تراجے ضمیر بخو کافران تراجے کہ اکثر کافر نہ پوئی ٹول نہ پوئی اکثر ہولے ہوئے درے مانا امام شادی کئی ہوم ضمیر دے کے داغی اخبار تراجے دے مان دا کی کہا لیکن کافران مشران شری مولیان دی او کفیران دی جوڑی پر لابان درو اور اکثر دا تابدار و موریدان انہیں پوئی گن دائی پر دروغم کسی مانا ہوتا شاگردان پوئی گینا موریدان پوئی گینا چرے پیر صاحب دروغ ہوئے دی مولا صاحب دروغ ہوئے خلق پتی تباہ کرتے دیسرے اور دلیل شکا اگر سنکل چیدی تویل شیدہ رد دائی پر دلیل باطل راشا غت چلا نازل کرے اور رسول راشاہم دا اللہ کتابوں کو رہے دا رسول سنت کو رہے سرط پکی بحیری صاحبے وسیلے و خامس کرے دائے پکی چلتے رہے دی دیوئی مونگا پورا دیا گا چی مونگ دے مونگ بائے مشران مقبل پورا ہے پورا کلچ جو سڑے ہوئی قرآن و سنت میں عجت نشتا مالا ما وجبنا پورا دن دام و شرک دے اچھی پورا اور سنی ویلی بلکہ ہوئی زد دی پس روانم دے وجن چی دا خدای رسول تابی دی دام و شرک ننے توقعین توحید اگر سے ددی پلاران نہ پڑے دل پر سیزبان ہے اور نہ ہدایت والوں گورا مخ کے بقرہ کی رات ترشو الطویل لا یعقلون ویلو اولو کانا باهم لا یعقلون شیئا ددی پلارانوں کی عقل نہ تو سیز ان پائی کے احتداء یہ اسلو یا کی ویلو دیدے کی دلائے قلون پذے لا یعلمون ہوئے داولے علم ابلغ دل عقلنا دیدے کی مبالغہ اکرا پحق بنا مونگا پورا دے بل سی سماجت نشتا نو اللہ دائے پا مقابلہ کے ابلغ لفظ ذکر کے چستا پلار پئی سیز نہ پوئے تانی کپا سیشی پوئے ایسے علم پکے نو اور بقرہ کے اس بنانو اب دے نسید عقل کرے وا استاسو مشرانو مولیانو کے نہ علم و دین نہ عمل و دین سرنگے اور پسیطے پر دلیل کے پیش گئے یا ایھا الذین آمنوا علیکم انفسکم دام کو رپمینس کے ترغیب دے پر دعوت مان دے مکویلو یا الذین آمنوا لا تصلوا نشا دا اسر مطالب اے مومنانو بے ضرورت مسئلے مچیڑائیں بے ضرورت فاصلہ مکوائے بلکہ سو کہیں علیکم انفسکم لازم نے پتا سبان اخفل ذموارین تو خدے دین بیان کا اخفل غارد ازادہ کا منع تو بے ضرورت مسئلوں کی چیڑ چاڑ سے شروع کرے دیتا تحزیز علی تبلیغ دائے ضروری مسائل ہوئی کیا علیکم انفسکم گرد ددی دا مطلب نہ کہ بعض متاہمین آغاز کریں
جو قرآن ویلی دی علیکم انفسکم تاسو باندې خپل ځانونو ذمہواری ده، بس ځان پوهه که په خپل عمل کوه، که تو کر سکی نو غلیا لا یضرکم من ضل اذا اهتدیتم، نہ دا معنی غلط تھا. مدارج لکھی لیس المراد ترک الامر بالمعروف والنہی عن المنکر، آیت کتاب مراد نہ لے بلکہ روح المانی دا ابو داؤد اور ترمذی حدیث راوڑے حضرت ابو بکر خطبہ ہے انکم تقرؤون هذه الآیات وتتعولونها على غیر تعویلها، تاسو دا آیت لولے اور غلط تعویل بانی دا معول کا، بلکہ ماں کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یذلو فرمایا لے ان الناس اذا رأوا الظالم، خلق چکل ظالم وینی لم یاخذوا علیہ بے لا سنو لبن نکی نو قریب دے چھ خدای با عام عذاب راولی. ددی آیت دا مطلب ہونا نے کہ ظالم عذاب پر خیر لکار سکے. عبداللہ ابن مبارک وئی حاضر الآیت اوقت آیت فی وجوب الامر بالمعروف والنہی عن المنکر، دا آیت چرے مؤکد آیت تے پر تبلیغ کے ولی کم نہ معلوم دے وزق اللہ فرمائے علیکم انفسکم من اہل دینکم، مانے افضل سے کرے انفس دے پدے پر سمان راغلو ہم جنس کنا. اے ایمان والو علیکم انفسکم، لازم نے پتا سبانے ہم جنس مرگری ستاسو فرون ستاسو عقید دین بیان کے علیکم انفسکم داما داغی ذمہاری پتا سو رہا تعالم عوامی دے دستا ذمہاری رکھا لا یضرکم من ضل اذا اهتدیتم، ضرر نہ درکی تاسو تاغتو کہ بیلار پاتی کلے چھ تاسو بہدایت بانے پس تبلیغ نہ اہتداوی دیتا کہ تاق پل ذمہاری ادا کا پس ترے نہ کہ پڑے گمراہی نو پتا بس ضرر نہیں، پس تبلیغ نہ پس بیان نہ. بلا معنی تفسیر کرتے ہوئے داد مشرکینوں پر جواب کیوں مخ کی طرح ربط پڑے دے مشرکان ورتے جدا تاسو پلاران چیزی کنا تاسو مشران اگی جو سپورے بحیری کولے صاحبے کولے شرک کاؤ نگو رستا پلار مشرک اور تمتا مسئلے کے دا اعتراض شروع کی نو پری کہ اللہ مومنان تسلی اور کہ ایمان والو علیکم انفسکم لازم نہیں پتا زوقت زانونا نو ضرر ندر کی تاسو تمن اغا سوک دپلاران استاسو نے چھ گمرائی کرے چھ تاسو پر ہدایت بانی ہے بس دیکھ ہے تبلیغ مسئلہ اسی سے سوال جواب پر چاند کر مرہ اطلاع دے بیدتی دے مشرک دے تو سنگا خطر ہے شیخ جواب دار علیکم انفسکم پتا کو پدزانو نے دی نو کہ اپدار گمراہی نو گمراہ دی کنا زویتا خدا سے تکلیف نہ رسی لا یضرکم من ضل من ابائکم اذا اهتدیتم، خاص اللہ تستاسو گردی جلدی رٹولو نو خبر وم کی بعملنو یا الذین آمنوا شهادۃ بینکم اذا حضر احدکم الموت. دری آیت ربط کریں ہر گلی کے مکہ آیت کے علیکم انفسکم حفظ نفوس بانے امرو، دی آیت کی حفظ اموال بانے امر دے نفسونا محفوظ آتا ہے نقبل مالونا محفوظ آتا ہے کل کمرین دا مال پبارکی وسیعتوں کا دا حفاظت دائیو جزی ربط دے حفاظت الاموال بعد حفاظت الانفس. دویم ربط آغا دے چید مضمون ربط دے ترو سے ویلو شرک فعلی میں کوئے توحیدو کہیں دا توحید مقصد دارے چلے تعلم ان لا یعلم ما فی السماوات وما فی الارض ان اللہ بکل شیء علیم مکی تیر شکن
دا عقیدہ ساتے چ اللہ پارسیز بانے عالم نے اللہ کار تاز دے دی آیت کے پائے بانے تفریدہ کہ فیقسمان باللہ قسم چ کوئے نم پا خدای با کوئے قسم پا غیر اللہ و شرکیم مسئلہ دا حلف بغیر اللہ پدے ما قبل بانے متفرع کئی چ قسم گرے دا خدای نہ سوا بل پنمون کے چ غیب دان اللہ نے عالم الغیب غالب بكل شيء نو قسم بم صرف دا پنو مانی کنا فیقسمان باللہ پدی واقع ہے کہ مقصودی مسئلہ بھئی مفسرین ویلی آج الآیت فی غایت الصعوبت اعرابا و نظما و حکما دایت ویڈیر سخت دے دے اعراب پر لحاظ دارنگے دو نظم پر لحاظ دا حکم پر لحاظ دا فام پر لحاظ واحدی پہ بچیت کی روایت کرے دارت عمر چن حاضر لایا افضل ما فی هذه السورۃ من الاحکام داڑیر گران آیت سے دس احکام و دفام مبارک خبر ددی حل بیان د واقع ته محتاج ده چې واقع ته مکه په نظر کی بعض آیتونو کې موږ ویلو سبب نزول ته ضرورت دي دا واقع تمیم داری دا عدی بن بطاوہ دا بدیل ابن ورقا پر وطلو تجارت دری تلو بدیل بن ورقا مسلمانو تمیم داری و عدی پاق وقت نصرانیان رست مسلمانان شوید دی تلو تجارت دا مال گٹلو بدیل بن ورقا پلار کی پاق بیماری رالن مڑکے دو دے دو مرگر ہوتا ہے وصیتوں کو چرا زما پاندے گیڑے میں نے مال زما سنتک دے داب زما کلی کی زما ورسو تو رسو ہے ہاں دا وصیت ہو وہ تنا خود دیکھ دے اور فرش نکلو کاغذ نکل آئے پکیے سے آخو لڑا تو دفن شمار سے دی چراتے نا خپاو دی کافر دی کر کافروں کو خیانت گئی یہ بدسول اس پر گا اور پکی دسرو ضرور یو جامو نہ گئے تھے نرا وارست پٹے گتے انور مال و رسو تو رسو اگر جام دسرو دی پا مکہ کی پچا خرچ و رسو چاہی چیٹے ہو گتا پا کاغذ کے فرش کی لکلو چی پدے کی او سرو ضرور جام دے اغیر آلت دعویوں کر بری دی انکاروں کا رالو رسول اللہ علیہ وسلم تا دعویوں کر پائے تو ہوتا نو ناغی رسول سلم حاضر کرل اب تو اسے دل اہل ذمہ وہ تے قسم پا اللہ کے چتا اس سے نیا خبر قصد داغلان نہ کری دری پتا تو شک دے قسم کے پا اللہ گل دی سائن لیکن قسم چکئی نو پخدے بکئی اگی قسموں کو درو گئے کو ترا دے پس پتہ لگے را چا جام پا مکہ کے اصلی وی چدا پا ما بانے دے پلان کی خرچ کرے ورسر عالب جے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے یا رسول اللہ قسم خودی پا درو کرو جام کو آقی خرچ کرے خبر جران نے دی بیا الٹا ہو کر دی ہوئی یا رسول اللہ دا جام مونگ دا غنا غستے ہو دا زمونگا ہو مونگا خپل مال خرچ کرے دعوت شرائع ہو کر ورسو انکاروں کو ورسوے مونگا نمانو چی دا تاسو آغستے نے نو قسم اس چادر آگئے ورسو لر آگئے چوس با ورسو قسم کئی چی تاسو نے خبر چدا مال دی اغسط رہو کنا واقعہ پری طریقہ وا فام دایت بہت راضی آسان یا ایو الذین آمنوا اے ایمان والو شاہدوا بینکم اذا حضر احدکم الموت حین الوصیۃ اثنان شہادت مانے ہو ڈیرے
دلتا شہادت بمانے الایسوا وسیع گردول دا مانا دا گواہ کول نہیں وسیع گردول دا قرآن استازو کل چیر اور سی استاز تمرگ او وقت وسیعت کولو کی اسنانیش اغد وسیعت کول دا دوتنوم وسیع گردول دا دوتنوم دوتنا وسیع گردائے پا حکم دا گواہی کی کر ذکر تو شہادت پہ دے داتوا خاندان دا عدلوی منکم آخرانی من غیرکم ستاسو نبی ستاسو دا پلوانو نبی یا نور کسان بھی ستاسو نا غیر مانی دا پردو نبی زہری دا قول کرے دیدے کی چاہیلو کہ من غیرکم نمراد منکم نمراد دی مسلمانان من غیرکم نمراد دی کافران اہل ذمہ لکتی واقعی کہ دا چل شو گا دیا پہ سوال لاتا کہ دا اہل ذمہ و شہادت صحیح کی گی سر نبیا ہوئی دا منسوخ دے ویرا سوالم ستا غلط دے دلتا مسئلہ دا شہادت ہونا اور دلتا خود وسیعت ورد وسیعت اہل ذمہ تکڑے ہم ٹھیک دا منسوخ نو آگا وقتی لیکن من غیر کمشی اہل ذمہ کافر نو مانا صحیح دا اکا من غیر کمشی جانب پردی ہم ٹھیک دا کتاسو سفر کا ازمہ کا کہیں وصورتی تاو کا مصیبت دا مرگ مرچی کے مسافر مال دے در سرا دا مال دے حفاظت دا پارا دوتن وسیع گردوان پری کا پردی اس وسیع کو دے اگر وقف دے لیکن اس تو ورفتاری سر جھگڑا پیدا شوا کتاب کتاب سے خیانت کرے دے آگے منگن نے کرے تو تحبسون ما من بعد صلاتهم ریسار بکائیں غیلہ پست ما جگر مان زنان الصلاة کے الاسلام حدیث کی راضی دا مبارک وقت تے دیر اد جمع وقت تے فیقسمان باللہ قسم بو کی دا دوارا پا اللہ بان کہ کافروں پا خدای با قسم کئی پتہ لے گا کہ قسم بغیر اللہ پکے نہ جائز داخل انر تب تم کستاسو شک پیداشی پدے کسانوں انر تب تم جملہ معترضہ شبم را لا پدے وسیع نبانی شدید درو گئی دی خیانت کرے دینو قسم ملور کے قسم مقتمل بسنگ گئی لا نشتری بھی سمنن ولو کان ذا قربان دا بدائی دا بیان ابتدائی نا سلو منگا پدے قسم سر دنیا اگر کا مقتم لہو زمگا پلیم دی بدا سوئی من قسم دا دنیا دا پارا نکو چاہ دا پارا قسمی کا بچابانی قسمی غزمگا کپلی کلم نکو بل بدائی نا پٹھو منگا شہادت اللہ دخد گوائی یقیناً منگوئی دا گناہگاروں دا قسم بہو کی منکران اغیو کر آسی لیکن فین عصر علی نو مستحقا اسمن اثر ہوئی خبری دلتا کہ خبرداری رالا پریبانے چی دے دادوارا چی دی اگا وسیان چی قسم کرو استحقا اسمن اغی کھڑے دے گناہ دروغو لرام استحقا اسمن کھڑے دے گناہ درو استحقا ہوتا پرے وجہ کہ حق پکی دباؤ کرو کر مراد سے فعل دے اسم دے دی خود پر درو قسم کرے دا خبرداری چل تراشی لیکن دے واقعہ کرا لکن پتہ لے جی پر درو قسم کرو نفاخران یقومان مقامهما من الذین استحق علیہم نور دوتن باودری کی ددی پزید قسم نپارم دا نور دوتن بسوکی من الذین استحق علیہم دائے کسانو نبی چی حق ثابت شیر پائی بانیم ماندارا من الذین استحق علیہم استحق دلتا فائل
مادر فعل دا من الذین ثبت الحق علیہ دائے کسانو نا جمع کے حق پاغی باندے ثابت سے ہو حق پچاب باندے ثابت سے ہو پور رساو باندے ولی دائی خبر پہ ثابت سے ہوتا نہیں چاہیے ہوتا قسموں کو جو قسم رفتار سے جام نشتا مجھتا نا خبر پہ ثابت ہے شوکا دردی کسانو نا بس وطن ادری گی نو الذین استحق علیہم سوک دی ورثہ الاولیان دار استحق کا فائل نہ بولے خطا نہیں الاولیان دا سوک دی آخو بدل دے ضمیر دے یقومانی نا دا دو تن بودری کی دا دو بسوک کی الاولیان یا دا خبر دے مبتلا محذوف ہم الاولیان ہم الاولیان بالمیت دا دو تن باغی چی اقرب بھی مڑی تا مڑی تنیز دی بودری کی اس کا دا مڑی تنیز دی ورسوا دو تن ودری کر دا مانا بانا کہ شیستا قالم الاولیان حق ثابت کرے پر ایبانی مخانو دو دا تاولیان دے اولیان خون نے در استحق کا فائلم ننے کرے نور کو کسان بودری دری پر گئے دائے کسان انہا حق ثابت سے اوپا ایبانی مکی داد و کسان باولیانی قریبی مڑی تان قسم بو کی دی پا اللہ چی زمون گدا قسم زمون شہادت دیر حق دے دشادت دامت کنونا وما تدینا منگا ظلم نلکڑے پا طلب دا حق کی یقینا منگا ظالمانیو دا جدید قسم تمہید بھئی اور قسم بو کی ذالک ادنا یاتو بشہادت علی وجہم ددی حکم و سیدہ بیان ذالک دا حکم شرعی کہ پدی آیت مخکنی کے بیان شو دیر نیز دے دیتا کہ رات دلبئی کئی گواہان پا گواہ اخبلا وسیان پا وسیعت اخبل بیان کا ان کی پا بیان اخبل رات دل بسن گئی علاوہ جا پا صحیح طریقہ بانے دخدہ دیارینا او یقابو یا دیاری ددین چے ترد ایمانم بعد ایمانم واپس کیوا قسمونا پدیبانے پس قسمون دینا دا طریقہ دیتا نزدیرا چی با اشتیاو حاصل دار ولی با اشتیاو یا تو بشار جلا وجہ دا او لفظ چرے کناو دری مقابل حضف دے ہاں ان یاتو بشار جلا وجہ لخوف اللہ او یخاف ان ترد ایمانن دی بشارت پر صحیح طریقہ وانی کئی یا خود خدای دیاری نہ بے کئی یا وہ پریجہ رکھی جو واپس کی قسمنا پس قسم قرر دلینا تاب یری کمگا پر درو قسم کو پیارا بانے قسم واپس کے شرمی ہو یا وہ خدای نے یری کی با یا وہ خلق کو شرم نہیں یری وہ شہادت بہت اشتیاق کر گیا یرکو اللہ نا احکام منے اور قبل ہوئے واللہ لا يهدي القوم الفاسقین اللہ توفیق نور کیا قوم نا فرمانو تچ درو قسمونو کی ہوئی یوم یجمع اللہ رسلا داو دلیل نقلی اجمالی ونفی علم الغیب عن غیر اللہ آیت وہ نبی سر متعلق وان اللہ بكل شیء علیم مخم ویلو لتعلموا جستا صدا عقیدہ پیدائشی کہ اللہ پارسی ظالم نے صدا عقیدم پیدائشی اولی بدا عقیدہ سنگ پیدا کی پدی دلیل با پیدا کی چکور انبیاء ہوئی منگا نیو غیب دان عیسیٰ علیہ السلام ہوئی زنیم غیب دان فتح ہونے کے لئے جالیم بکل شیء اللہ رہے گا دا اسلام مطالب کم وقت چرا جمع کہ اللہ تعالی رسولان کل قیامت رض گئی تھا وائی اور تمازا اجب تم ترنگی جواب ملو شو تاسو تارم امتیانو دا طرف نہ امتیانو تاسو سنگ اجابت کرو سنگ جواب کرو
قبول کرے ہوئے او رد کرے ہوئے خبر ہے ذرا من لے واؤ کنے واؤ من لے وائے قالوا لا علم لنا وہی با پیغمبران نشتا منگا منگر علم دستیش علم نشتا یو مانا خدا را کہ لا علم لنا بباطنہم ببواطنہم علم نو منگ لرا دری بباطن ماننہم یا اللہ پا خلے کریلو چاچمگا مومنانیو خدا نظری را تنو معلوم نو تحقیقی جواب ہے منگا نہیں ہو خبر خدا ہے یو مانا دارا دوئے مانا دارا لا علم لنا بجمیع فعالیم نشتا علم منگلرا دائی پٹولو کارون مانیم ابن جوزیدہ نقل کی دلیل ٹول افعالون تندی معلوم ولی منگتا خود جونا کو معلوم یہ پس تمر کا نہیں معلوم زاد المسیر کے ابن الانباری نے نقل کی کہ لا علم لنا بجمیع فعالهم وللہ نعلم ما کان بعد وفاتنا زمگ وفات نرست شریم گا پاگے نیو عالمان دائیں پتہ منتا نشتا نو لا علم لنا مانے دکتولو کارونو علم نشتا منتا داو کلچ دا مقام خلقو تپوستی کئی درم مانا قرطبی مدارک اگی داوی ما زاوجبتم قالوا لا علم لنا بما احدثوا بعدنا نشتے علم انگلہ پائے بانی چکڑی دے خلقو زمون رستوم زمون رستے کو چکڑی یا اللہ نونگتے پتہ نشترے دار دلیل لے انبیاء علیہ السلام پس تمرگا ددی امتیانو دا حالنا ددی دا محدثاتو نے اس خبر نہیں پر طویز دا حدیث پیش کرے گا حدیث ذکر پیش کرے کہ لا علم لنا بما حدثوا بعدنا روایت ابن جویج دے خبر بان جان کو ہے کیا ابن جویج بان یہ بار خلق اعتراض کی شدد روایت مقبول نہیں آدھارے سے بخاری سے روایت راوڑی صحیح سڑے ہو وہ باب در روایت کی اگر سے بالے کو تاہائے پکے امام بخاری کو اصول ددن روایت صحیح ہو وہ چاہ بھی کلام کا نو قرطبیو لگے دلتے صحیح حدیث بڑھ رہا ہو حدیث حوض کے اور دوئی یہ تو حوض پا حدیث کی راولی نہیں انکا لا تدری ما حدثوا بعدکا ملائک نبی تبوئی پر قیامت کے طاقت پتہ نشتا چرے خلق استانا رسو سکڑی نیم انکا لا تدری طاقت نشتا ما حدثوا بعدک دی صدب بدعات پیدا کری شکرانے استاپنوں کری دی تا تے لرے نیا رسول اللہ ویلی دی یا محمد ویلی پتہ نشتا چا انبیاء تا پتہ نہیں تو بزرگان تا بس پتہ ہی ہے جدی شکرانوں کی بابا پنما آتا تا پتہ دل تب بریلیان ہوئی جواب کی احمد رضا خان اگوی انبیاء علیہ السلام سلائے ملنا ہوئی نو دہے بد دوجی ہوئی یرب براغ لے رہا یری دوجی نہ ہوئی سلائے ملنا کنی علم متشتا یری دیدی دی کل ہوئی دا ایزو دا انکسار دوجی نہ ہوئی توازوان ہوئی منگوئی دا دوار خبری اولا خود قرآن نم خلاف لا یسنم الفضع الاکبر پانبیاء بانے حیبت نراج لا یسنم الفضع الاکبر دویم داری امام راضی خپل تفسیر کے لیے انہو قول ضعیف دا قول چچا کرے چہ دا حیبت دو جنی دا ضعیف قول امام راضی پہ گز راہ کرے ہوتا دا نمن وہاں خبر شکی دارے انکسار دو جو دروغ ہوئی انکسار کے سڑے دروغ نہ ہوئی کل انبیاء سر علم شتا لیکن وہی منتر علم نشتن دا دروغ نہ شد نہ دری وجہ خی انبیاء ولی ہوئی چلا علم لنا
قرآن پر پلو بیان کرے رہے قرآن وی دی زبری کہ انتا علم نشتا چھ انکا انتا علام الغیوب یقیناً تے پویا پا غیب و طولو باننے پا طولو غیب و تپوئے گی یا اللہ منگا نپوئے گو دا انکا دلیل شد لا علم لنا رپارا پیغمبرانو سے لا علم لنا ویلی زبر چھ علام الغیوب اللہ رے دیننی دا عجز دوجنے ندی ویلی دا حیبت دوجنے ندی ویلی پخپلے والا اللہ ذکر بیان دی شکرانی شور ہوکے دائی دنوں رامدت سے ہوئی ای تپتا کم اس دلیل تفصیلی دارت اسماعیل دارت عیسیٰ نے پیش کی ولی ذکر سورہ مائدہ اصل کے پیسان و رد کا ہوگا لقد کفر الذین نا وقت رد کا چارت عیسیٰ مالک دنفی ضرن نہ دے واقدار نہ دے متصرف نہ دے اس ثابتی چارت عیسیٰ غیب دانم نہ دے تاؤ تو حال نہیں خبر ولی تاؤ سے نے لاح جوڑا ہے لیکن جب تک قرآن ترتیب یاد آئے داو ترتیب داؤ چلے ابتدانا عیسیٰ علیہ السلام مانی دے اصول سیزن تذکرہ کے نہ پس آئے ورست بیا جواب تپوستے نہ کئی جان تقلت للناس اتخذونی وامي الہین دا تول رکو چرا تمہید دے دو اس تنے رکو دا پارا آیا پارا با تمہیدی اذ قال اللہ یا عیسی ابن مریم غرق قول دلتدارے جب قال اللہ بمانا یقول اللہ یوم القیامت دار قیامت خبر دا اللہ بہو فرمائی دا قیامت پر بنی آئی عیسی ابن مریم اللہ دے مقام کی پینزو خبریں آغت رکھئی پینزو دا تمہید دے یو خبرہ دا تذکیر النعم یہ عیسی پنے متنو کے تو مور دے ماتا محتاجوں ولی اس کو نعمت یا لے گوالا والدتے یاد کا زمانے مت پتاو صاحب موروانی کرچمان تک لکڑی پر روح بات خبر دیم کو لے خلق سرا پغے کیو پوخ عمر کے ہم پوخ عمر ہے تو ذکر چی راکو سیر ہو راکو دیدو نروس سے جا مر شیر قیامت دیکھا دا قیامت خبر ہے اور گورا کرچمان تاتا خود کتاب و سنتم و تورات انجیلم تورات انجیل میں تمخ کے خود لو چرا خود میں کرینو کتاب و سنت میں تو خودل دا سوچ تشو نعمتنا دے نعمتونو کی کیا پتاوا نے بل نعمت کرے نا الاحتیاج فی النعم الا اللہ دا عنوان شفا اے عیسیٰ پا نعمتونو کے تماتا محتاج ہوئے اس بلا خبرہ الاحتیاج فی التصرفات الا اللہ تصرفات و معجزات سری پدی کے سے چاہتا محتاج ہوئے اللہ تا غور کنا استخلق من الطین کرے چتا شکل جوڑا دما خٹنا پشان دے شکل دمر گئے زما پوکم پکے بنم کا پر شکل کے زما پوکم مر گئے سوال و تن کے نو زما پوکم فتنفق فیا ضمیر اگر کاف کرا جے دے اگر دلالت حیات مان نصبانی کئی کنا جوڑوڑ بڑے دمور نہ پیدارونو برزی والم زما پوگم رئیست بڑے مڑی دا قبرونم زما پوگم پور دیتو لو کارونو کے دیتو لو معجزاتو کے ما تا محتاج ہوئیں تا دویم خبر رکھا دویم احتیاج یہ احتیاج دے فی النعمت بل احتیاج دے فی التصرفات دریم احتیاج دے فی الحفاظت ہو تو بچ کرے چاہے تر پتلا تاج دعوت توحید کا کیا بچ کرے ویس کفا تو بنی اسرائیل ان کا زیتم بالبینات
کلچ ماں بنکر بنی اسرائیل ستار قتلنا کلچ ای تاغی تبینات روڑل اویل کافرانو ددینا چندی دارا اڑلشی مگر جادو دے اخکارا ہوتا قتل ارادے اوکڑیم لیکن ماں بنکرل نے قتل کرے نے پانسی کرے بچاؤ تا چا کرے گا عیسا اللہ کرے تا دا معجزات روڑل اور دی کافرانے چدا جادو دے ورم مرزا غلام احمد قادیانی پیا وجہ کافر نے دار کفر ڈیرے ڈالی انجام اتم دار کتاب دے آئی کی لکھی دعوت عیسیٰ پلاس کے عیسیٰ علیہ السلام پلاس کے بغیر دا جادو منتر اور تورب نہ بغیر سوا بر کسی اور سر نو جادو منتر اور تورب بے کا ہونا ویتا خبر قرآن ہوئی کہ چاکڑی کافری فقال الکافرون منهم کافران اویل دے خلقنا چین حاضان نہ دا تاچ سراوی مگر جادو اخکاران مرزا غلام احمدم کافر پریوجے کافر یو کفر بنے دا ماں بچ کے اللہ ہوئی سلوما خبرہ انتخاب الصحابہ مرگری پیدا کولو کے تماتا محتاج ہوئے مرگری پکارو کنا نو مرگری دل ما پیدا کرل وَإِذَا حَيَتَ إِلَّا الْحَوَارِينَ آمِنُوا بِي وَبِرَسُولِهِمْ او حیتوں پمانے دے الہام بانے راضی الہام میں کو دا حوارین و زرک میں واچولا ایمان ساتا ہے پما زما پدے رسول ماں اور کرے مسلمانان سے اغیم گا ایمان راولے اور تم گواہ شاہ کہ بے شک ہم گا مخلصان ہوں اخلاص سرکار کو داو سلورم تینزم سے شرے احتیاج فی معجزت المائدہ للحجت اہل الیہود اے عیسیٰ دا مائدے معجزہ چھے دا یہودیانوں بانی و حجتوں پدے کم تما تمحتاج ہوئے داتا پپل کرتب بانی ندراوڑے تا ماتا مینت کرے رہے تا مرگرو تا تمینت کن تا ماتا ہوگا اس قال الحواریون یا عیسی ابن مریم کلچ حواریین ہوئے یا عیسی ابن مریم حال یستطیع ربک گورے یستطیع دا خدای دا طاقت نہیں منکر خدا سنگا مومنان یہ جواب دار ہے شدت یستطیع بمانی یوتیع ہو رہے آیا خبر اب ہو منی استارب لا مانا یوتیع یوجیبو تفسیر کبیر ہوئی نیشا پوری ہوئی استفان تقریر طاقت لری ستارب حل بماند قد طاقت لری ستارب چرولی کی فنگ بانی دفتر خواندہ اسماننا نتے مونگ لوگوارا کنا چراوی لیگی اگر یو دا خدای نا اجرے گئے کہتا سو دعوت ان کی ایمان رشتی مومنان یہ میں تا گورا آپ دفتر خوانی چپائے بانے تان ہی گورے تان کے میرے پاس نہیں ناگے تخوان ہوئی اچھا تان پہ کھے دینا مائدہ ورطا ہوئی ڈوڑے پہنے یا تو یہ مائدہ روڑا لیکن مائدہ کم دا جس سے پہ ڈوڑے پکڑے کھے دینا لے ہوتا مائدہ آیا دیل ڈگ دسترخوان واڑی کو مائدہ تمہیں نصفا دا خدای طرف آیا دسترخوان نا خوراک پکار دیں دا خدای لنگر پکار دیں ولی دیا دستیو جمع کے من سلوائے لنگر ورگڑوں مولم سے لنگر پکا دو ہوتے خدا نویرے گئے مومنان مطلوب معجزات مغاڑے ضرورت ہے قالو نريد ان ناكل منها غیوے گورا منگا منو زمگا مطلب دارے چمگا دائنا سقراکو کو
کہ خوراک کون مطمئن بشیز نظم غوصل فمانت اللام نے کہ خوراک کون تطمئن نہ مانی لے تطمئن نہ قلوبنا زونہ بم کلک شیستا پا مرگر تے آکی ونعلم علم بم زیاد سی پڑے بانی سے تامن ترشتہ ویلی نعلمن انزداد علم تھا علم بم زیاد سی اور شبہ منگا پڑے مائے تبانے من الشاہدین دگوائی کو ان کو نا غچاتا چچان نہیں لیدرین منبا غائبانو خلقو تا دا خبرم ورگو چدا عیسیٰ برحق دا موجزہ منگا پستر گولی دلی ودا سی عیسیٰ علیہ السلام تا پتہ ہو لگے چدا خو پس صحیح نیت مانے مطالبہ کئی کر موجزہ خود نبی پہ اختیار کے نہیں جی عیسیٰ پپل مائے دراؤڑے ننا خود خدای نہ غواړي دیوی پیریانے بابا ہے تو وہ توای چې مال انځواني پکای خټکی پکای پاکستان به دراوي نو کراوړي نو پیریانو حرام مال راوړي پر دې بری دکان حرام درمانه خو او ته خوشاله عیسی علیہ السلام سره دا طاقت نو خدای نه غواړي عیسی ابن مریم یا الله رب زم انزل علینا مائدۃ من السماء رولے کی پنگ اور درد سرخوان داسمان نہ تکون لنا عیدن چوی روز نازل دو دائے زمد پارا کرم لاولنا حاضرین داورستنو د پارام تکون لنا مانی یکون نزول حای داغی نازل دو روز زمد پارا عیدی دا حاضرینو دا پارا ممیا درستانو دا پارا ممیا بائی لکی دا اتوار فرض نازل شو کن ایسان سکر اتوار وایتا من کا دادا موجود اتوار طرف نامن لتے خوراک راکے تقرا رزق ورکون کے عید کئی وقت سبب کا خوشحال ہے لکائی روز کا اتوار سے الزان پر عید مقرر کرے گا تکون لنا عیدن خدا عید کرے پر جبت پیغمبر دے برے نبی ہوئی چدا بھائی دن عید بھائی پر اعلان دینے استدلال کی گورا دسترخوان سے پکم اور حضرات پاک اور ازمانے اختر کے ریشی نظم نبی سے پکم اور پیدا شوئے نے پاک اور اختر نشی کے رہے عید میلاد النبی روز دور مائے دے چرا عید دے نوز میلاد النبی با عید نہیں وینا قیاس خلق ہے دعوے کہ عید و بلسان النبی تم تو عید میلاد النبی کی لسان النبی یا لسان صاف ہوگا ہے دلیل لائن غلط قیاس کا ہے اللہ فرمائے ذرا لے گا مائے دا پتا سو کو چاچی کفر کو نا شکری اکڑا پستدستا سننا عذاب اور کم دا سے عذاب عذاب منی اور کریو تن خلقو تان دتا مفسرین بیالی کی مائے دا شورو سوا آواز پر اطلاع بیا بدلا واپس تیتا ایلو گرد ذخیری تمکا ہے لیکن من صلو آلتا ایلو پار وقت برازی گنا تیارہ بخورے رفتہ رفتہ دی را سے خلق پیدا کر چرائیں اخلاص اور روکڑا جو ڈوڑے رہے بوجھ سب پوٹے تو ڈوڑے کیوں غاری جان رکھ جان لیتے ہوں غارے کا کور والے نے تپوس کرے جان لیتے اغلاؤ کی خواہ نو دا خدای دے لنگر نے اخلاص اور روکڑا نو شورو ایکڑا تیرا نا شکری شوا نہ پائی اور داغ را رہی کہ خنزیران چنے جو کرم مخی شعر تیرے شوا تیرا دعا خنازیر بد لوگان سخت زاد والا اور داغ ترجیح تمہیدو ویس قال سراؤس تپوستے نا کئی پبار دو لوحیت کے یہی تا پری پنزو سیزنوں کے تماتا محتاج میں سرد احتیاج نہ لاوی یا عیسیٰ ابن مریم
آنتا قلت للناس اتخذونی و امی، آیا تا خلق تویلو چونی سے ما زمام ہو دو مددگار دا اللہ تعالیٰ نے سوا مولم بندگی کرائے. دا سید اصل کے الزام علی النصارى مرادی، سوال للالزام دے علی الامت. عیسیان ہوئے کہ عیسیٰ علیہ السلام منتویلیم کہ زبستا سے الہیم زمامور بستا سے الہی مولے عبادت کوئے منا جتنا غارے بس منگم زمواری ہوں. اللہ دائی پا مخت تپوس کی چیئے عیسیٰ تارے خلق تویلو دیو پتا مانے دائت چاہتے تائلو ورطا ہوئی سبحانک ما یکون لی ان اقول ما لیس لی بحق. پاکت یا رب پاکی مانا ہے سریخ پلا صفائی کی بیان نہیں کنا نمک کے دا خدای تسبیح ہوئی جزق پر صفائی پدے نہ پیش کم جزق پاکم پاک واللہ سے سبحانہ ہے خمال امدان ندی مناسب چیز دیوائی ما و خبران چندہ ما سر لائق انا قولا ما لیس لی بحق تا زمان لائق نہ دا چیز دے الاشم نسترنگ بزدا خبری کم ما یکونو لی نشی کے دے لائم بغی مانا مان لی ہوئے اس تفویض کی اللہ تعالی ان کنتو قلتو فقد علمتا کما بالفرض ریلی نہیں اللہ قطع عالمین تاڑ پکڑا تھا ولی تالے نے پائے چزما پا نفس کریم زنے مارے پائے چستا پا نفس کریم دارے متشابہات نا نفس دا اللہ ذات سے اند ذاتے تا ذات کرے چکم علم ندی کما خواجی منترس پتہ نشتریں زما دا نفس خبر تپی جانے ولی استقوا اللہ من غیوب کن دا خدای قلب کو ما ندی ویلی اور کویلی می تا دا فتح دا ربا نمی دی ویلی کن ما چی سویلی دی نا غدر آیات کی ما قلت لهم الا ما امرتنی بهم ما ندی ویلی دیتا ما قلت بمانے امرتو قول نے گوئے ما امرتو لهم ما امر نے کرے دیتا مگر آگا چتا ما تا امر کرے کہ بندگی اللہ لخاص کے رب دم اور استاس رہے تا ما تکم امر کرو ما امر دیتا اور لے نبی خالص قبضہ خبر کئی ما خود توحید دیتا ہے شرک میں ہونے رہے اس احوال گور احوال جدید حال خبر ہے شدیس تو کری دی یہ غصہ عبادت کرے کر تارمور عبادت کرے دے فرمائی وکن تعلیم شہیدم آدم توفیم دوم پدی بانے خبر سو بولے شپدی کے وم ارکل چتا زواغستم بیاستو خبردار پدی بانے اور تو پارسیز بانے حاضر و ناظرین انت علا کل شین شہیدن شہید شہادت نمی اور تو شہود نمی حاضر و ناظر زفا غزوائی کولے شمچ سو پورے وم فلما توفیتنیم ورگا مطلب نہیں کہ اللہ حضرت عیسیٰ وفات کرے دے فات کرے خودے کنا وہ کلا دا قیامت نمک کے مکے دا واقعہ خود قیامت کی رکن اور توفی عام لفظ کی دا ارکلہ چتا جو آغستم ندینا بر آسمان ترے بہت لم بیا دراوستم و بیا مرگ را بانے راوست دغ حالتون نرست بیا زنیم خبر کنتان تر رقیبہ علیہم رقیب ہوئی حافظ الاحوال تا تاتون کے دا حالات و خبر لرون کے دا حالات و تیم بخاری کے دلتا حدیث راوڑے رہے دری آیت پر مصداق کے شپک 115 پہ تو سفر دویم جل چیو جاؤ پہ رجال من امتیم اگر حدیث حوض دے کو بڑی طریقے راوڑے تو سڑی زمان دا امت پر حوض دے شینو کین طرف کا بروان شین فیقول یا رب و سیحابی و سیحاری زمین چیا رب دا زمان مرگری غن تک اخکاری اویلشین کلا تدری ما تسو بادک
فاقولوا كما قال اللفظ الصالح دا الفاظ زبان دا خبرکم لکا سنگچن ایک بندہ ویلے دا وکنت علیہم شہیدا ما دمت فیہم یا اللہ زد سخبروں ملائک بولتے انہا هؤلاء لم يزالوا مرتدین علی آقابهم منفارقتهم داور دلیو پا فلکندو کل چرتی جدا شویم دار مرتدین مبارک حدیث تے مبتدین مبارک جدا ہے ایک اس صحابی نشتا دو حدیث دی جدا ہے عیسیٰ علیہ السلام ان تعظمهم فینهم عبادهم یا اللہ کا تبدیل عذاب اور کہن نستیب مولا او دار مران دی دم رئیس حق نشتا پا مولا بانے دے اعتراض شرط جزا کی دارہ بابتے ہیں ان تعظمهم فإنهم عبادك ان تعظمهم لا اعتراض علیک دا مانا کتبیل عذاب اور کہ پتا بانے اعتراض نرازی ولی تم مالک مطلق اور دیدی بننگان نیم دیدی مران دیگا مولا انسو کے اعتراض کو لیش او ان تغفر لهم اے اللہ کتدیتا بخنا کہتا ہے کارونو شدین شیرین لا يلحقك عز بیمانا پتا بانے پدے کے سعجز نشترین بخنا کا کافران تکین ام کولشے زکا چت زوروروں میں حکمتن عالمین زوروری چکم کار کین ام کولشے اچنے کین دے کستا حکمت دے ولی دانگوئیو کن دا مشرک بخنا ممکنہ خدا کن خدا کئینا دیتا امکان کذب علماء دیوبند میں لوگ امکان کذب بر اعلان تجو کر جو علماء دیوبند ہوئی جو خدا درو ہوئی لیکن امکان کذب دا مانا چلا فرمائے لیدی چی مشرک سرے بز جانم تبو زما بدن کو امکان دلی کے دیشی وقوع نہ ور صرف امکان چوی بخی کن ان تغفر لهم فإن لگان العزیز الحکیم دیتا امکان کذب ہوئی پاراتی و مبہمہ مسئلہ امیان پہ نہ پڑے دل تو زمانے چلے دل و بیا پالش ہوا خرچ ہونے چلے دل پہ وہ سوک پویا کہہ قال اللہ هذا یوم ینفع الصادقین صدقهم اللہ تو فرمائی دعوت کا تحدید رشتوں خلق و درشتہ ہو رہا ہے صادقین فی الدنیا چچا دنیا کی رشتہ بیان کرو آگی رشتہ بدی تنن پیدا اور کہیں عیسیٰ علیہ السلام رشتی نے ہوگا پیدا آگا طور سے دا معاہدینوں چی بیان کردے نو پیدا آگی طور سے دا ددی جنت ندی چی بائی گلان دے آئے والی ہمیشہ وی دی پائے کے ہمیشہ راضی اللہ تعالی ددین او دی رضا دی داغنا رشتہ ہے چیری نو خدا تے خوشحال رہے اللہ تم خوشحال دی تم خوشحال رضا من الجانبین دا کامیابی دا عظیم الشان دے رلویام چا خدا تم رضائی اور دیم رضائشی دیا سے کم ہے دا کامیابی بساسل کرے پڑے مسئلہ بانے للہ ملک السماوات والارض وما فیہن اغطاء توحید آخر کی خاص اللہ پار دبار شہید آسمان نظم کے اور چپتی کی دن نری اور دا اللہ پار سیزبانی قدرت لری عیسیٰ علیہ السلام نرے مریم نرے قادر پار سبانی سورت کے امتیازات داؤ دے سورت کے رد و تحریمات بغیر اللہ تفصیلا دویم داد دی سورت کے تفصیل دا حلال و حرامی شرعو دریم و ذکر دا ترک موالات و دائلتنم سلوم ذکر دا مسائل تبلیغیہ و پینزم حکم و کفر دا نصواراو رد آئی پا قائدوں چی کافر دی حکم کفارہ دا قسمی پا تفصیل تر ذکر کرے ہوا سورۃ الانعام تردید پوری منگویلو دو قرآن پاک یوہ حصہ فالحمد شورو سور فاتحانہ شورو فالحمدللہ
بقرہ آل عمران نساء مائدہ دائے وحصہ ختم شوا دویم ایسا سورت الانعام دے ددینا تر سورت کہف پوری دعوت دویم ایسا ہی ہاں دیکھا عام احوال در ربوبیت دا اللہ ہے اللہ رب دے رب ہوگا نہیں لیکن دولت سورتوں نہ وہی ہاں سورت انعام مکی سورت تے پس سورہ حجر نہ داغی سورتوں نہ رہے کہ مسئلہ ڈیرا گرم ہوا دو توحید پاغمینس کی بالکل نازل شیر چکلا دو توحید و دو شرک دیر سخت جنگ چھوڑو جود باللسان دری صورت فضائل کی دعویٰ حضرت انس نے روایت تے نازل سے صورت انعام ماہا موقب من الملائکہ داغی سرو جماعت و ملائکو چما بین الخافقین دا اسمان لا ٹکڑے طرفوں نے بند کرو علام زجل دائی دا پارا شور ون تکیو دیر شور نہ چے دا سینے دا آواز خس خسون تک خیج دے تو زجل ملائکو سر را گئو بل روایت کی راضی شیا سبو نالف مالک ددی پر تشریح کے اویا ذرا ملائک راغلیوں بیاوی پر ایک یو آیات کریمہ نے عندو مفاتح الغیب لا علمها الا هو رسو براشی یوازی داغ یو آیت سر دو لفظ ذرا ملائک را لے گلیوں داغ عظمت نے حضرت عمر نے روایت دارمی کے راضی سورت انعام من نجائب القرآن داد قرآن دا شریف سورتوں نے دا فاضل سورتوں کعب الاحبار میں روایت تے اغویلی فاتحۃ التوراۃ فاتحۃ الانعام دا تورات شورو دا سورت انعام شورو یو شیریں لیکن خاتمہ دا سورت ہود چرا کا خاتمہ دا تورات دا تورات ہم دا سے شورو دے لکہ سنگ چی سورت انعام شورو واہ برم رب ہم داوے دی تفسیر قرطبی ہوئی علماء ویلی دی دا سورت تیرے اصلا فی محاجت المشرکین وغیرہم من المبتدعین ومن کذب بالبعث والنشور دایو اصل دے دا مشرکانوں پر مناظروں کے دا نور مبتدینوں پر مناظروں کے اور پاوچا چسوک تکذیب کی دا قیامت دہریانی دائی پر مناظرہ کی دا صورت ہوئی پورا رہے اکثر دری صورت بازی طول پہ اوزل نازل لے کئی اوزل نہیں خواہ اکثر حصہ اوزل نازل شیدہ تفسیر قرطبی و علیہا بن المتکلمون الاصول متکلمون چکم حجتون شریعت کے پیش گئی اہم متکلمین شرعی پتی صورت بنائی غفل اصول بنا کری دی دا صورت چرے ددے ربط مخی طرف اصول طریقوں یو دائے مخی مائدہ کی رد و پتوار اقسام شرک اعتقادی فعلی دی صورت کی پائے مسئلہ بانی دری قسمت دلائل و بیان نہیں اب تک دلیل نہ ہو تو سورہ مائدہ کی دا داخلی دلائل اور نقلی و وحی مرتبہ اس بات بالدلائل بھی خدتا دویم دار سورہ مائدہ کے اول ایسا کہ رد و شرک فعلی شرک اعتقادی دویم دی صورت کے دائے پر اکستے دا سورہ مائدہ درستنے سے بشانتی بھئی دل تباوت دا شرک اعتقادی رد کئی رست ایسا کہ بڑے شرک فعلی رد کئی درے مدار سورہ مائدہ کے رما وحل لغیر اللہ اجمالی بیانوں دی صورت کی رائے تفصیلی بیان ہوئی سلون سورہ مائدہ کی تحریمات غیر اللہ بعض سور بیان کرو بحیر صاحبہ دی صورت کی رائے نا علاوہ نو شکلوں نے پیش کی
ارس حجر لعنت الا من نشاء. پنجم سورہ مائدہ کی رد دا شرک کو ذکر دا حضرت عیسیٰ علیہ السلام میں خصوصاً کا لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح. عیسیٰ علیہ خدا سر شریکین دا کافری دی صورت کے مسئلہ پا عمومی طریقہ سر پیش کی کہ اللہ نے سوا بنتے اللہ ہوئی نہ دے کافری. شپگم دار مخ کی امور دا تنظیم و دا اصلاح تعام سورہ نساء کی تنظیمی امور دا دنیا سورہ معدہ کی خوراک کے حلال و حرام وہ سوئی قرآن سے نہیں صرف جوان ٹول پا خوراک کے تیر کے بلکہ دی صورت کے ارشاد دے مقصد اللہ تے توحید دے تفصیلی چلوے مقصد طرف تے رجوع کا وہ دار مخ کی صورت کے رد و مشرکین بالبال سائرین خصوصاً بندگان خدا سر شریکان کری. دی صورت کی رد ہوئی پٹول اقسام مشرکانوں کا چاہ سوری شریکان کری چاہ ملائک شریکان کری چاہ پیریان شریکان کری قربان رد کے. اب تم عرب تسمیوں جفان سے للینا مائدتن لین اللہ نشرک فی لنان بالتحلیل و تحریم من انفسنا مائدت انعامات تم لڑا کی زکم شرک نکو پر ڈنگروں کے پر تحلیل و تحریم سر دخپت زان و طرفنا داد و صورت بسی رد پر ٹول اقسام دا شرک و مشرکین ماخذ دا دائبہ ولی الحمدللہ دے تم گا ماخذ وائیو وقت تیرشو الحمدللہ کی پٹول مشرکان رد دے پٹول شرکیات رد دے. اور دا صورت توحید دعوے پر کمت طریقہ پیش کریا نفس دعوت توحید یہ پیش کیا ہو لیا کہ الحمدللہ الحمدللہ کو عنوان پیش کرا 92 آیات کی پیش کی 19 آیات قل انما هو اله واحد وَإِنَّنِي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ الہ دیو اور سچ اور کرے شریکی دینا زبرین نمنم الحمدللہ تشریک ہے اس کا. بیا 3 آیات کے وہی فَقُطِعَ دَابِرُ الْقَوْمِ الَّذِينَ ظَلَمُوا وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. بیا الحمدللہ واپس رہو. بیا سلم آیات کی ہوئی سل سبحانہ و تعالی ما یصفون تسبیح پیش کرا پاک گئے لوے دے دائرہ چلیے بیانیں اور پسی آیتونا مسبقت دائے توحید بدیع السماوات والارض انا یکون له ولد ولم تکن له صاحبا ولد سنکے ریشی مرگری نشترین نا ظلم نشترین. بیاوی ذالکم اللہ ربکم لا الہ الا ہو لا الہ الا ہو بے توحید راو الحمدللہ و سبحان اللہ و لا الہ الا ہو چبل الہ نشتا الہ صرف یو اللہ. بیاوی سرش پر آیات کی اتبع ما اوحی الیک من ربک لا الہ الا ہو وعارض عن المشرکین. وحی پس روان یا وحی بنیادی دارش لا الہ الا ہو مشرکان نم خروان دا توحید دے الحمدللہ سبحان اللہ لا الہ الا اللہ. ددی دعوی توحید دا تشریح پارا اغشپک قسم شرک ہوگا نا سلور پر شرک اعتقادی کے ادوا شرک فعلی کے اگر ٹول پری صورت کے رد دی رد شرک سے تصرف عام دی صورت رد کر دیں مختلف عنوانات کی دائے 2 آیات کے ہو گوڑا
قل لمن ما فی السماوات والارض قل للہ زمک اسمان اختیار دے چارے واقدار اللہ ہے گن 50 آیت کی بیاؤ قل لا اقول لکم انی خزائن اللہ لخزان اختیار منسوخ دے زغنیم بیاؤ 50 آیت کی ہوئی ما عندی ما تستعجلون بی ان الحکم الا للہ ما سر نشتہ کم چتا تو پتلوار غارے اختیار خود یو اللہ دے زمان رہے آخر کی اوسط گوش پہ تکی ہوئی ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین تفصیلوں کو بندگی دا کمالیوں کا بدنیوں کا زم تصرفاتی دا جنو دمر دا ٹول دے اللہ پہ اختیار کریم دے تواقدار ہوئی نو الحمدللہ معلوم ہے دا صفت تواقدار ہے خدای پر خاص دے نو نے رد کن رد شرف دعا ہوا سلوی خیات کی ہوئی اللہ نے سوا بند بلنشتا قل رأيتكم من اتاكم عذاب الله وتكم الساعة وغير الله تدعون تاسبانی چی مصیبت راشی نو غیر اللہ تب چگے وہ ہے حقیقی نا بل یاو تدعون یو سلویخ کی بل یاو تدعون فیکشف ما تدعون نہیں لے اللہ پڑھے نا اللہ پڑھنا مصیبتو نا لرکی چو غاریم بیاد درش پیتایت کی ہوئی قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفيا تقاسو ترا مدد چا پہنچا دریاب کے وائے و بچکیم سوک دیں قل اللہ ينجيكم منها ومن كل كرب ثم انتم تشركون نجات کو اللہ در کی لایت دبلن صرف آغریں بیا یو آیت کی ہوئی قل ندعو من دون اللہ ما لا ينفعنا ولا يضرنا دا تیری شی چونگر خدا نے سوا بچاتے چگے ہوں کہ مالک دا نفع و ضرر نہیں دا بخونگا مرتد شوہم نشی کے شرک پہ دعارے تو رد دا شرک پہ علم کرے دا خدا وانتا علم دا اللہ پر علم کی شریک شترے نا دری میات گورا یعلم سرکم و جارکم و یعلم ما تکسبون تاسو پٹ بانے معالم نے تاسو پخکار معلوم نے ٹول کسبونا و تاسو معلوم نہیں اگر تک معلوم نہیں پیغمبر کا نہیں معلوم 50 ساعت گورا ولا عالم الغیب زنیم خبر پر غیب بانے نا 50 کی وی وعندہ مفاتح الغیب لا علمها الا هم غیب دان بل سوگ نشتا دا اللہ نہ سوا یو اللہ نے چھپا غیب بانے پوئے رہے دیو آیت کی مرتوئی عالم الغیب والشہادہ والحکیم الخبیر عالم الغیب والشہادہ خدا اللہ نے اگر حکمت والا اتیایت کے مئی وسع ربی کل شئین علما رب زمان اداغی لما سیست شامل لے بل گوڑا رد شرف العبادات بندگے کے اللہ سر شریک نشترے شپک 50 آیات کی ہوئی قل انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ زبر من شویم دا بندگے دا غیر اللہ نام دا خدای نہ سوا رب البندگی منہی ان ہو فین من شویرام آیا سب دریم آیات کی ہوئی خالق کل شین فعبدون
خالق دیدار شی نفعبدو وعلا کل شیء وکیل بندگی اغلا خاص کے مددگار غریم. آخر کیا ہے اس درش بیت آیت دیں ان صلاتی والنسکی عبادت سنیں تقسیم کو عبادت مالی عبادت بدنی دا خود اللہ پارنی دے درد شرک فی العبادات ہوئی سلور قسمہ شرک اعتقادی رد کر شرک فعلی دو قسموں کا تحریمات بغیر اللہ نظر بغیر اللہ اگر یہ اسے لگتا ہے سیاد نہ ہو گورا شرک فعلی رد کی تحریم بغیر اللہ فکلوا مما ذکر اسم اللہ علیہ کلو تحریم میں کوئی کا مالکم اللہ تاکلوا مما ذکر اسم اللہ علیہ اولا تاکلوا مما لم يذكر اسم اللہ علیہ نیو صلی اللہ شپک شلیاد بیایو صلی شپک درش کی وجعلوا لله مما زرع من الحرث والانعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا دا نظر غیر اللہ یو صلت کی تحریم وكذلك زينا لكثير من المشركين قتل اولادهم شركاءهم نیو ظنا دیش وقالوا هذا نام وحرث حجر لا يطمع الا من نشاء بزعمهم دا ټول تحریمات غیر اللہ نظر غیر اللہ رکھ گئی دے ټول ماخذ دایو دایو چې الحمدللہ دعو دا یرا دغه په څلور قسم مشرکان نیکان بندگان په خدای شریک نه نشی کہے والے سلو آیت گورا کون دے ابراہیم علیہ السلام یو خلقوں چاہیے نیکان خدای شریکان کروں دائی اشکال جو کروں و اس قال ابراہیم لأبی آزر تتخذ اصناما آلہا انی اراک و قومک فی ظلال مبین دانگی رد دے پا مشرکین بالکواکب باننی سوری دخدے سری شریکان گئیں شپگ ہویا ہے تو گورا فلما جنہ اللیل را کوکبن قال آزا ربیم سورے اولید ستان رب کے دیشی چپے وط لینا سپگمے دا رب کے دیشی نانا دا خود گمراہو کار لے نور رب کے دیشی نانا دا خود مشرکانو کار لے بیائے رد کرے مشرکین بالجن والملائکہ بانی پیوایت کے مشرکین بالجن اور بالملائک اشارتاً صلحات سے وجعلوا للہ شرکاء الجن وخلقهم وخرقوا له بنین وبنات دی خدای لا ستیران شریکان کری بلے خدای پارا سلونا جوڑے کری لونا مرادو ملائک کنا در ټولو شرکیاتو منبع څه شی دی در ټولو شرکیاتو منبع شفاعت قهری وکړه چې خدای باندې زمون خبره په زور مناوي نو رد شفاعت قهری دعایتونو کې کوي یو 50 ساعت کې او سلو نه کې لیس لهم من دونی ولی ولا شفیع لعلهم یتقون نشتہ دل اللہ نے سوا بچ کو ان کے سفارشی کم دے اور سلور نہیں کی ہوئی وما نرى معكم شفعاءكم الذين زعمتم انهم فيكم شركاء نہیں نمون تاسو سفارشان تاسو بتائے کو لے چدی تاسو سر برقرام اور برق خاندان شفام سشول دا رد شفاعت تاخری اور گلے چدا شرکیات رد گئی پرے بانے زجرونو رٹنے اور پرے کے نبیلت تسلی اور دارنگ دی صورت کے اگر امتیازات رامخ کے خامخ کے وایو یو خدا اصلو
مہاجر مشرکین و مبتدینوں کے وہ لیتے کہ سوال و جواب دیا مہاجر سوال و جواب دی پکے گا اگر سوال و جواب مخی اصول کے تمام پیش کروں تو رخ تعلیم کی اور طوی وہ آیات تتم و نہم آیات قل سر لفظ راجی دی دا اعتراض کی نستدا سے ہوا شبہات کی جبائے کہ قل نشت جواب وہ میات کے لو نزلنا علیک کتابا فی قرطاس لقال الذین کفروا ان ھذا الا سحر مبین یہ اعتراض وقالوا لولا انزل علیہ ملک فہم اعتراض نامیات کی ہوئی ولو جعلنا ملکا لجعلنا رجلا وللبسنا لما يلبسون التباس پر تراشین کیا اعتراض کہیں وہ درشاد کے اندر یہ اعتراض ذکر کہیں وقالوا لولا نزل علی آیۃ من ربهم ولے پہ معجزہ ناراضی چکم غواړو اعتراض کو اپن دو ساتھ کے جواب سوال لائی دیوی خزانے سر والے نشتا منتا خبر والے نرا کہ خوراک کاٹ والے گئے قل لا اقول لكم انی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لكم انی ملک دغه طریقے سے سوال جواب ہوں پری کیا عقبات تبلیغ دی تشجیع للتبلیغ دپارا عقبات راضی پہ انسان تھا شپگ عقبات دی اغیب کذالک سراوری کذالک منگویل اصول کے ہمیش والے مرادی چھتا سی بکی تو چھے مسئلہ پیش کہے کنا لاولا قبع تبلیغ 350 آیات کیوں گو رہے وہی با درتا اس ودے اس مولا شو چنا اس کتابوں نے اور دیر آگلے اب دیر پوئی گو لے دانور ملیان نہ پوئی دا اعتراض کیا والا غٹ غٹ مولیان اشترے سپنگیری اشترے دیدہ مسئلے نہ کئی اتے کے آج بستی لا پویا رالے پتارخ دہتانو شو اللہ یو کذالک فتننا بعضهم ببعض لیقولوا هؤلاء من اللہ علیہ من بیننا دا سکی دا خلق اعتراض چھ دایا اولو کے مولا راغلے دایو کشر سرے راغلے بس گبانی لا دہتان شدے پا حق پوئی تو بولے جواب کہے صلی اللہ بعلم بشاکری بولے اللہ کا پتہ نشتہ چاہے چسوک دخدے مسئلہ بیان نہیں احسان بپے نہ کہی سکتا شاکر مانے کلہ کرو دخدے مسئلہ بیان ان کے خدا کنا بس دا دخدے احسان دے چھ منگلے توفیق راکو چھ منگلے توحید بیان کو دا احسان قرآبانی کرے کہ سامروی مولانے مغٹ نہ خیر مادانے بھی جس سامر ملائم لیکن مسئلہ کو بیان ہوا ہے تو زمانہ بدا خبر ادھر پسی دویمہ قبر پسی 55 ساعت وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ وَلَتَسْتَبِينَ سَبِيلُ الْمُجْرِمِينَ بیا بدی ہوئی لکہ سمرہ کلونہ شلتے دا یو مسئلہ کئی بابا گانو پسی شیرے جس سے نشی کولے پلان کے سے نشی کولے بلا مسئلہ پکی نشتا سا یواز بس دایو مسئلہ دے پا مخاغس تیرا تاسویم پری بڑی شیخ دایو مسئلہ ہم پسر آغس مرو پسی شیوئے جوندو پسی شیخا اس ہم دا اعتراض کیو بازے پل صحبان اعتراض شروع جی تاسو مرو پسی شروع شیئے دا آسانا مسئلہ جوندو پسی شروع شیئے صدر زیاو جونے جو غیر پسی وہ سخت مسئلہ کم ہے پہ ایمان ہوا ہے تاؤ کے اعتار مو مسئلہ کولا نو پینسی بم شلے دلے کمیس بم نو کل او خواہش لی کل بل خواہش لی جوان دو پسی چوئے نو کہ جیل تری بوزی نالتا ایک لاسو بی کلاس چرے آگا جیل کے درزر کی خفرات پہ دیکھ اسے تکلیف دے وہ اعتار مسئلہ بار بار دل بیانو چلے تستبین سبیل المجرمین
چار لار دا مشرکان اور لار دا موحدین جدا جدا شي چې خلق پوه شي په مسله باندې. دا مسله دا سره چې خلق په زر نه پوهیږي، دیار لسکاله په مکه کې تیر کړل، دا په ځل هونه ختمي کړ. مسله بیان کې بیا وګورئ او شرک چغوي پکې تعمیرو پکې پیدا شي او ډېر وخت وایي. درې مقام دی او سل شپږم آیات وقت سے تیر سے ډېر درز دروزو جګړه اخر به یو کذالک نصرف الآیات ولیقولوا درستا ولنبینه لقوم یعلمون. دی به زمانے تا اعتراض کوي پتہ ولګي ته پنځ پیره توابی او تصابی تو ګوره د شیخ الاسلام ابن تیمیہ مرګره تر ابن قیم مرګره ترای په مذهب ته د عبد الوهاب مرګره دا خبره بدر باندې شروع دی کولو درستا تداین لسته جوړه فتوی شروع کړي د وابی د صابی دیر برا جمعی فتوی پہ ہو کیا ہوئی تھا توحید والوں میں درے مقامی دا فتوو سروشی پہ نسبت کوئی غیر تھا دائی جواب وصیت تبے معوحی علیکہ من رب دیکھ وایا ما لستلی دی خدا مسئلہ میں لستلی دی چلا الہ الا ہوں دا مسئلہ لستل زمانہ کار دیس ما خدا مسئلہ کرے بلا میں نہ کرے کنزل خو میں نہیں کری اللہ ویلی چلا تصب الذین یدعون من دون اللہ مانا تاسو کنزل کوئے ز کنزل نہ کوم ما طرف ویلی چ کنزل ما کو دیتا الذین یدعون تم کو کنزل کوئے تاسو فتوی لگا دا دور وتیری بیا راضی او سب دیار نو سیاد دی وہ یرا کار نشو دا سڑے صبری کی نہ راځي چې مناظره وسرو فتو کارو نشو مناظره وکړي سره شافین الانس والجن بغړ غړ کتابونه راغستي زخرف القول به راغستي خلق ته وې داجی پلان کې پتا والا ادا پلان کې صفا فکر پلان کې کتاب دے دې کې لیکلي چې بلانه غیر الله جائز دې کې شکرانه غیر الله جائز دې کې ویلي چیز خاص کرے ورکه دا رشتہ رائے والے اسے چې مناظره وکړو تبو ته ګورم مناظره کې حکم پکار دي خبره تخپل او بیرتی مولا پیش کی چې هغه حکمی او حکمی ورته چې کوم حکم ما متنه منه او چې کوم یا زنه منم خو حکم صرف خدای پورا دی کنه په غیر الله یبتغي حکما د خدای نه سوا بل کمی دا نشي لري جواب نه کنه خاصه وای به شمان خدای به څنګه حکمی پر وخت ترا کوزي مانا هو الذي انزل اليكم الكتاب خدای به ناراضي د خدای کتاب شته د حکمی قرآن به حکمی مرد دا قرآن سے اجمالی کتاب دیکھا دا اجمالی کتاب فیصلے نہیں کولے وایا مفصلا لا تفصیلی کتاب دے دما استاج سے کی جگہ دے قرآن کی تفصیل دے دائے مجان دے کے مشترے والذین آتیناہم الکتاب اغیم ہوئی چدا قرآن حق دے نور مجان منشیغی کی جو سکھ دا قرآن زم حکم دے قرآن حکم دے ولی حکم دے ذکر تمت کرمت ربک صدقا وعدلا لا مبدل کلمات دے بزک حکم کو چرا تو خدای کلمہ دام دویم دار چرا پورے رشتے نے دے دریم دار چبری کی پورا انصاف دے سلورم دار چرے کی سو تبدیل کو لے نشی دا بندر کتاب کو تبدیل لازم کر مناظرہ بشی اکثریت بیو خواہی لکتان مبل خواہی انتو تے اکثر من فی اللفظ یوزلو کا عن سبیل اللہ او خلق دلیل تکو رہے آواز بوکیں او خلق اکثریت تمگو رہے کبھی گمراہ بشے دیر مجان مبل خواہی خود تباہ بشے حق تکو رہا دا مقام لڑ یو سلسلیش مقام دا پتیو نشی اردے پا مناظروں نہ پڑھ کی ہوئی پنج پیران سے بات ہو گیا پڑھ کی گی نا سو ظلم پڑھ کری ہے پلا خبر بتا لکے پلا پڑھشی او یار سو ظلم پڑھ کری پلا دو طالبین اور دی بارت او یہ بچنگا پڑھ کری
نو بیا وسے چلو کی درخواست ہو کی ڈی سی تو درخواست دیں تاندار کرے دو سپیکر لگو رہے اگورم تک اندل گئی اب گورا بابا گان نمائن غٹان خانان بمدان سرمال را جمع کی چگور گیا رو چالیاز نہ کئی تو تپد ہوئی ہوگا کافر مجرمین بمرا پیدائشی وَكَذَلِكَ جَعَلْنَا فِي كُلِّ قَرْيَةٍ أَكَابِرَ مُجْرِمِينَ لِيَمْكُرُوا فِيهَا بٹول تا خلاف کے مگر شروع کی لوڈ سپیکر ببن کی جیل دبیواچی نور بپا بندے دربانے لگئی اللہ یہ صبر کوا سیصیب الذین اجرموا صغار عند اللہ دخدان تا اکابر ہوئے لیکن دخدے پنیز دبدت صغار و رسیم زردیش ذلیل بشی دے آغا سرے بذلیل کی خدای سے چاہتا قرآن مقابلہ کرے رام سیصیب الذین اجرموا صغار عند اللہ چاچے پدے بانے پابندی لگو لے رام ذلیل تباوش تا دور بھی رہے زور نہ آخری دور بھی اور سب دیر سے آگ کے وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا اس وجہ چی ارہ خود زی شیطان لے جدا جماعت جوڑ کو جدا غم خادی وی بالکل ٹک دا استا غم خادی جدائی زمون و جدائی ظالمان خود او بل سر مرگری کر معاہدین بندے او بل سر مرگری جماعت جدا رے اجرے جدا را مدرسے جدا را دار شب جدا جدا یا آخری حال دائی کر وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ دیتا خبات تبلیغ ہوئی طریقی دا تعلیم منگویل دے کے برازی آپ قل سر چرازی ماریو کی وسوالی دائی جواب رکو دریو جنتی صورت کے لفظ دا قل یو کم صلیح کرترے قل لفظ دا قالو پکی پینزہ کرترے قالو دا خلق دا سے ہوئی قل طور تدا سے ہوا آیا اگر جواب سوال جواب دے پکی کر دا صورت بفری ترزی دا بے مکمل خطبی الحمدللہ سر شورو لیکن سڑے و ملک تلرشی و مسئلہ سر شروع کی کیا سرنگ انداز سے بھی پیش راضی آغاز صورت انعام نقشی خلاصر صورت دارا صورت چرے دو حصوں تو تقسیم نے اول ہے سایہ صلی اللہ علیہ وسلم پوری اور رد شرک اعتقادی کے بجمیل اقسام دویم ایسا آخرہ پورے پائے کہ رد شرک فعلی بھئی تفصیلاً داد بھئی سیدھی اول ایسا کہ اشپاق بابو نہیں اور رستا ایسا کہ بدری بابو نہیں اول ایسا کہ اشپاق ابواب گورا دے طول اول ایسا کی جگورے عقلی دلائل پر توحید پیش کری دویش پر دویم ایسا کہ بدری دلائلی نے کل عقلی دلائل پنزیشت پر کل صورت تھی کہ پائے توحید اس بات کی دیر بوزار طریقے سا اگر کو بابونوں کی تقسیم کری نقلی دلائل مراولی دولت پیغمبراننا کہ طول انبیاء مسئلہ توحید طول انبیاء مسئلہ وحی مسائل بم پکی وحی دلائل اول باب دے دونوں صحاب پورے ابتدائی باب فریق تینزہ خبریں پیش گئی